تسكنه الغابة يا رب محمد يا رب جان پردن پاک صدقہ اس قوم کا دامن شبیر سے بھر دے بچوں کو عطا اوکال علی اصغر کا تبسم مظاہر کی نظر دے مولا تجھے زینب کی یا سیری کی قسم بے جرم یا سیروں کو رہائی کی خبر غم کوئی نہ دے ہم کو سوائے غم میں شبیر شبیر کا غم بانٹ رہا ہے تو ادھر دے اللہ امین صلوات پڑھو سارے حضرات بارویں آقا دی آمد و سلامتی واسطے صلوات سب تو پہلے دعا کرنا تو اڈے سپاک مجلس بادشاہ حسین دیس عظیم اور مقدس دربار دیوی تو راندہ مولا ولی العصر صاحب زمان اللہ دی لا محدود سلطنت عظیم النظیر شہزادہ عسکری بادشاہ دے ویڑے دی رونق مخدوم ہے کون ہے دا سونا لال باغ امامت دا بارواں پودا آسمان ولایت دا بارواں ستارہ یعنی قائم آل محمد تو انوجر کثیر عطا فرماؤں او جائیں وسن او میرے وسن تیتے پاکا دا ذکر ہوندہ ہے جتنے آئے بیٹھے ہو مولا توڑی دینی دنیا بھی پریشانیاں دور فرماؤں مولا بانیان در رزق مال اضافہ فرماوے بانیان دے جتنے مرہومین ہیں مولا انہ دے درجات بلند فرماؤں اجتماعی طور تے دعا منگو ڈیوٹی شروع کران جتنے مومنین مومنات ذاکرین علماء کرام دنیا تو ٹرکیں میرے مولا انہ دے درجات بلند فرماؤں رات دا ٹائم بادشاہ دے عظیم مدعا خان ممبر پاک تے موجود ہیں سید الذاکرین بابا سید عامر عباس ربانی شاہ صاحب بھائی ملک علی رضا صاحب جعفر رضا مولا زندگیاں کرے ان کے پروگرام میں تھوڑے ٹائم مکمل ڈیوٹی کرنا چاہنا تھوڑا تھوڑا تو سمی بولنا ہے پتہ لگے ذکر ہوندہ پیا ہے حلالی موالی ذکر سن دے میں حسین دے دربار بولیا کرو حسین دے ذکر بولنا بہن وڈی عبادت ہے اے حسین شاہ دا دربار جڑا کہیں دا ادھار رکھ دے ہی نہیں زبان خالق اکبر حسین بولے گا
زبان خالق اکبر حسین بولے گا، بنا کے نوک نیزہ کو منبر حسین بولے گا، اے مجلس حسین میں بولنے والوں سن لو، تمہاری کعبہ کے اندر حسین بولے گا۔ مہربانی بھائی سلامت ہمیشہ بھائی، سونا ماحول بن گیا۔ قصیدہ حسین بادشاہ محسن انسانیت محسن کائنات دل بند بطول لخت جگر علی مقبول نواز رسول زہرات دل چین مولا الکونین سونا حسین حسین بادشاہ دی عظمت تے سارے حضرات بلند آواز نال سلوات پڑھو۔ پڑھاں قصیدہ بھائی، وکھرا ہے دو جہان تیری زبا حسین دا، ہاتھ کھول جا یار، بولنا ہے ساری اسے ملانگ تے نہیں سٹنی۔ سوڑا سوڑا لالے بندے بیٹھے عقیدے والے لوگ میرے سامنے، ذاکر گر بندے میرے سامنے، معرفت والے بندے میرے سامنے بیٹھے ہو۔ وکرائے دو جہان ترتبا حسین دا، سبحان اللہ، مقام حسین عظمت حسین۔ وقت تھوڑا ہے، ڈھیر سارے مولا دے مدح خان بیٹھے اپنے ٹائم دے اندر۔ ملک صاحب مکمل ڈیوٹی عقیدے والا دا کہہ رہا، ڈیوٹیاں بارہویں دے امر نہ لگدیاں، تسیں بارہویں دے امر نہ لائے بیٹھو، اسانوں ہی بارہویں بھیجیا ہے تے جویں بارہویں دا امر ہو سی اونیاں اونیاں ڈیوٹیاں کرسن میرے بھرا۔ بابا جی میں حسین بادشاہ دی عظمت پہ بیان کردا، ہر ایک ادا پیاری حسین محتاج کائنات ہے
کرتے ہیں. مہربانی سے مولا سارے نو زواری کراوے, بار بار جیندیاں جنت چ ونجو. سارے زوار بیٹھن, مولا دے ذاکر بیٹھن, ادادار بیٹھن, سید سردار بیٹھن, زوار بیٹھے, توجہ بابا. ہر ایک ادا جنت بن گئی مجلس بھائی. مقام حسین, عظمت حسین, شان حسین پہ بیان کردا. ہر ایک ادا حسین, محتاج کائنات ساری حسین بندار رسول سواری حسین حج تو بھی بدھ گئی حسین دا حسین دا حسین دا کعبہ بھی آ سبحان ملک نظر حسین جڑے چپ کیتے بیٹھے ہو. میں ہوں تھوڑے ناچ ایسا میں ایڈا زور لائی کھلا ذکر حسین حسین بادشاہ دا پاک ذکر ہر حال رہنا ہے. اے ذکر ہر حال چ ہونا ہے. تساں سا ہائیں ذکر ہے, تساں سا نہ حسین ذکر ہو سی وڈیا وڈیا طاقت ذکر حسین دے مٹاون دی کوشش کر دیا رہی ہیں. خود مٹ گئے حسین اس دی وجہ ہے حسین دے نال اس بے نیاز اللہ دا وعدہ ہے حسین تائے اوپر انداز اوکھے رنگ میں اللہ دی توحید پرچار کیتا. میں اللہ تیرے نال وعدہ پیا کردا جے تک میری خدائی ہے جتھوں تک میری خدائی ہے میری خدائی دے کونے کونے تو حسین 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 بسم اللہ کا بسم اللہ کا اللہ دا وعدہ ہے. اے ذکر ملک صاحب ہر حال جھومنا ہے. ملک علی رضا جی ہر حال ہونا ہے. اودی وجہ کیا ہے نور خدا نے نور دبے کر حسین ہے ہر با ضمیر شخص دا رہبر حسین ہے. بچے حسین حسین میں نوکر نوکر بڑا پیارا شیر تہاڈے کول دعا لونا چاہنا نور خدا شخص دا رہبر حسین ہے باطل مٹا سکا سر حسین ہے مٹ گیا یزید تے گھر گھر حسین ہے. اس تو وڈے فضائل نہیں ہوندے تے نہ دادا ہوندیاں وڈیاں. کیا بات مہربانی بھائی مہربانی پڑھاؤ مینو میں تو ڈر گیا پیا تھا بھائی یہ کوٹ بہادر تھی اپڑاؤ نارا یاد راسی انشاءاللہ. بابا جی بادشاہ دے فضائل پاور اتنی ہے پتھر بھلے تساں تاں حلالی موالی بیٹھے ہو نور خدا ہر با
ਦਾ ਰਹਿਬਰ ਹੁਸੈਨ ਹੈ ਬਾਦਲ ਮਿਟਾ ਸਕਣ ਜਿਹੜਾ ਚਲ ਹੁਸੈਨ ਹੈ ਇਹ ਮਿਟ ਗਿਆ ਯਜ਼ੀਦ ਤੇ ਘਰ ਘਰ ਹੁਸੈਨ ਹੈ ਯਾਸੀ ਹਰ ਇੱਕ ਜ਼ਬਾਨ ਤੇ ਲਗਮਾ ਹੁਸੈਨ ਦਾ ਹੁਸੈਨ ਦਾ ਅੱਲਾ ਦੇ ਹੁਸੈਨ ਤੇ ਅੱਲਾ ਹੁਸੈਨ ਦਾ ਸਾਰਾ ਕਸੀਦਾ ਬਹੁਤ ਸੋਹਣਾ ਹੈ ਸੋਹਣਿਆਂ ਦਾ ਜ਼ਿਕਰ ਜੋ ਹੋਇਆ ਇਸ ਸ਼ੇਰ ਤੇ ਜਿਹੜੇ ਮਿੰਬਰ ਪਾਕ ਤੇ ਮੌਲਾ ਦੇ ਅਜ਼ੀਮ ਮਦਾ ਖਾਨ ਬੈਠੇ ਮੈਂ ਇਹਨਾਂ ਕੋਲੋਂ ਦੁਆ ਹੀ ਲਾਉਣੀ ਹੈ ਦਾਤ ਹੀ ਲਾਉਣੀ ਹੈ ਇਹ ਦੁਆ ਦਿੰਦੇ ਹਨ ਜ਼ਾਕਿਰ ਜ਼ਾਕਿਰ ਨੂੰ ਦੁਆ ਦਿੰਦੇ ਜੋ ਪੜ੍ਹਨ ਵਾਲਾ ਥੋੜ੍ਹਾ ਪੜ੍ਹੇ ਤਾਂ ਇਹ ਦੁਆ ਹੀ ਬੈਠੇ ਮੰਗਦੇ ਦੁਆ ਕਰਦੇ ਪਏ ਮੈਂ ਵੀ ਸਾਹ ਸਾਹ ਨਾਲ ਦੁਆਵਾਂ ਪਿਆ ਕਰਦਾ ਮਲਿਕ ਅਲੀ ਰਦਾ ਜੀ ਬਾਬਾ ਰਬਾਨੀ ਸ਼ਾਹ ਜੀ ਅਜ਼ੀਜ਼ ਜਾਫਰ ਰਦਾ ਬਾਦਸ਼ਾਹ ਹੁਸੈਨ ਦੀ ਅਜ਼ਮਤ ਦਾ ਬੜਾ ਪਿਆਰਾ ਸ਼ੇਰ ਮਲੰਗੋ ਮਵਾਲੀਓ ਪੂਰੀ ਤਵੱਜੋ ਇਸਲਾਮ ਦਾ ਵੀ ਨੇ ਦਸਦਾਰਾ ਹੁਸੈਨ ਸਾਰੇ ਮਵਾਲੀਆ ਦਾ ਸਹਾਰਾ ਹੁਸੈਨ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਹੋ ਗਈ ਦੁਆ ਹੋ ਗਈ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਮਲਿਕ ਸਾਹਿਬ ਮਿਹਰਬਾਨੀ ਜ਼ਿੰਦਗੀਆਂ ਨੌਕਰ ਸਾਈਂ ਇਸਲਾਮ ਦਾ ਮਲਿਕ ਸਾਹਿਬ ਹੁਸੈਨ ਹੈ ਅੱਲਾ ਦਾ ਪਿਆਰ ਹੁਸੈਨ ਹੈ ਖੁਦ ਮੁਸਤਫਾ ਵੀ ਸਾਰੇ ਦਾ ਸਾਰਾ ਹੁਸੈਨ ਹੈ ਅੱਲਾ ਦਾ ਸਦਰ ਤੇ ਪੂਰੀ ਤਵੱਜੋ ਸਾਰਾ ਹੁਸੈਨ ਹੈ ਪੜਦਾ ਨਮਾਜ਼ ਮੌਲਵੀ ਸਦਕਾ ਹੁਸੈਨ ਦਾ ਮਾਤਾ ਖੋ ਸਦਕਾ ਹੁਸੈਨ ਦਾ ਪੜਦਾ ਨਮਾਜ਼ ਮੌਲਵੀ ਸਦਕਾ ਹੁਸੈਨ ਦਾ ਪੜਦਾ ਸਜਦਾਨ ਲੈ ਸਦਕਾ ਹੁਸੈਨ ਦਾ ਪੜਦਾ ਨਮਾਜ਼ ਮੌਲਵੀ ਸਦਕਾ ਹੁਸੈਨ ਦਾ ਸਲਾਰ ਮੈਣ ਵਾਲੇ ਨਹੀਂ ਬੋਲੇ ਸਦਕਾ ਹੁਸੈਨ ਦਾ ਹੁਸੈਨ ਦਾ ਤੌਹੀਦ ਨੂੰ ਬਚਾ ਕੇ ਸਜਦਾ ਹੁਸੈਨ ਦਾ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਸੁਭਾਨ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਬਸਤੇ ਰਹੋ ਮਿਹਰਬਾਨੀ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਮੌਲਾ ਜ਼ਿੰਦਗੀ ਨਾਰਾਜ਼ ਕਰ ਇਹ ਮਾਰਫਤ ਦੇ ਆਸੂ ਹਨ ਮੋਮਿਨ ਦੀ ਅਲਾਮਤਾਂ ਚੋਂ ਇੱਕ ਇਹ ਵੀ ਅਲਾਮਤ ਹੈ ਇਹਨਾਂ ਦੀ ਅਜ਼ਮਤ ਸੁਣ ਕੇ ਇਹਨਾਂ ਦੇ ਫਜ਼ਾਇਲ ਵਿੱਚ ਆਸੂ ਆ ਜਾਣ ਮੌਲਾ ਵਸਤਾ ਰੱਖਣਾ ਹੈ ਭਾਈ ਆਖਰੀ ਸ਼ੇਰ ਵੇਖਣਾ ਮੇਰੇ ਪਾਸੇ ਪਰਚਮ ਹੁਸੈਨ ਦਾ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਹਜ਼ਰ ਭਈਆ ਲਿਓ ਲਹਿਰਾ ਲਿਆ ਅੱਜ ਤਾਈਂ ਪਰਚਮ ਹੁਸੈਨ ਦਾ ਕਮ ਕਬਰ ਵਤਨਾ ਬਣਾਏ ਗਮ ਹੁਸੈਨ ਦਾ ਹਰ ਮਰਜ਼ ਦਾ ਇਲਾਜ ਹੈ ਮਾਤਮ ਹੁਸੈਨ ਦਾ ਕਮ ਕਬਰ ਵਤਨਾ ਬਣਾਏ ਗਮ ਹੁਸੈਨ ਦਾ ਹਰ ਮਰਜ਼ ਦਾ ਇਲਾਜ ਹੈ ਮਾਤਮ ਹੁਸੈਨ ਦਾ ਮਜਲਿਸੇ ਮੋਮਨੀਨ ਤੋਫਾ ਹੁਸੈਨ ਦਾ ਮਜਲਿਸੇ ਮੋਮਨੀਨ ਤੋਫਾ ਹੁਸੈਨ ਦਾ ਹਰ ਦਿਲ ਦੀ ਸਲਤਨਤ ਤੇ ਕਬਜ਼ਾ ਹੁਸੈਨ ਦਾ ਬਿਸਮਿਲਲਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਬਿਸਮਿਲਲਾ
شریفاں اس حسین دا کفن کوئی نہیں حسین مظلوم دی بھین آلیا دی چادر کوئی نہیں میں صدقے ہو سیدادہ اسے بی بی دی غربت ایک وینٹ پڑھنا ہے بزرگاں دے اندازے چ مولا درجات بلند کرے بزرگاں مدہ خانہ دی بڑی محنت ہے جن لوگ چالی چالی پنجاب پنجاب میل پیدل چل کے بہن بھرا دی غربت بیان کی اوپر دین بڑا اوکھا دین بچایا بہن تے بھرا دے بندے اعتراض کر دین اے شیعہ رون دے رون دا ہوئے جن دا کوئی نقصان ہوئے او اعتراض کرن والا تیرا دین تے لگا جو کچھ نہیں ہے تینو دین مسجداں چ مل گیا ہے مولویاں کول مل گیا ہے اس دین تے اکبر دی جوانی لگی ہے عباس دے بازو لگن قاسم دے سر لگن معصومہ دے دور لگن بی بی عالیہ دی عرش بنا چادر لگی ہے جڑی ٹری کربلا چ گئی ہے کوفہ پہنچی ہے شام ہر منزل تے آتی رہی مسلمان آؤ منہ پرا کر لو میں تہاڈے نبی دی دھی دی دھیاں میرے سر تے چادر کوئی نہیں صدقے ہو نا صدقے ہو بی بی دے کافی مدا خان ظاہر کئی بار دے دوارن میرے وین دی گواہی دے سن بابا کئی بار دا دوارا بہن بھرا دا ان اکھا نالو گلیاں او بازار او موڑ ویکھایا جنہ گلیاں بازار چ اوکھے ٹردی رہی علی دی شرما والی دی دو وین پڑھنے اے مظلوم دی قبر دی شبیہ ہے مولا جاندا ساری زندگی پاکاں دا ذکر ادب نال کیتا ہے عقیدت نال کیتا ہے بے ریاض اکری دی اے عرش دے واسیاں دا ذکر ہے کوشش کرے ہے کانسو یا ونجے نا ہے کانسو حسین دی پاک اما دعا کر کے ٹر ویندی اے ضروری نہیں پورا مجمع کھڑو کے ماتم کر کے روے پاک مسافرہ شام بی بی پھر دعا کر دیے نہیں بابا دو مومن دو عددار دو مکانی تنہائی چ بہ کے مسلط بہ کے ملک صاحب مظلوم دی غربت نو رو لوان او بی بی دعا کر کے ٹر ویندی اے جڑی بھرا دی لاش نو جھلکا جھل کے شام گئی ائی بسم اللہ کرا مینو مولا دے منبر دی قسم اے اکھاں نال او بازار ویکھایا او موڑ او گلیاں ویکھایا جتھے اک لازا نہیں کھڑ سکدا تے کوئی غیرت مند انسان اے اس دا ختم کر کے دوسرا جنا ختم کر کے اگلی صدر سن سو
ਤਾਲੀਆਂ ਪਤਾ ਹੋਏ ਮੈਂ ਪਰਦਾ ਮੈਂ ਗੁਲਾਮ ਆ ਗਈ ਮਾਵਾ ਦੀਆਂ ਪਰਦੇ ਦੇ ਅੰਦਰੋਂ ਮੌਲਾ ਤੁਹਾਡੇ ਬਾਬੇ ਦੇ ਦਰਜਾਤ ਬਲੰਦ ਫਰਮਾਵੇ ਝੋਲੀਆਂ ਫੈਲਾਓ ਇੱਕ ਵੈਣ ਪੜਾ ਬਾਬਾ ਜੀ
आली के मुकद्दर से खौफ खा, दोज़ख में उनके जुर्म की पूरी सजा रही।